محمد۔ واجہ شفیع محمد۔ اے مرد مسئلہ ہی اگے۔ اچھا۔ ہاں، جوڑے، گادے وشے۔ شکری الحمدللہ، واجہ شفیع محمد منا لتے گپ پسند ہے۔ ہاں؟ ہاں۔ بیا گڑا ہاسیں گپاں۔ ہاسیں گپاں۔ کجا جنی؟ کم ٹیڑا دے۔ کیا وجہ تھا دنے؟ بیا، بسم اللہ۔ بسم اللہ، شروع مسئلہ ہی ہونے گے۔ ہاں واجہ حال کاں۔ واجہ، گپ چو اے وڑیں۔ ہو۔ منا ہا روچی پتا رادا میٹر بلے جمع کنگا۔ ہو، ہو۔ تو بازار اوشتاتگ ات ئے زمباد لاٹری واسطہ۔ ہو، ہو۔ او کہ بیا اے زمباد لاٹری، بیا اے زمباد لاٹری۔ من گڑا اے میٹر بلے پیسہ یک ٹکٹی کو۔ ہو۔ زمباد۔ ہو، ہو۔ کہ زمباد ٹکٹی کو، گڑا ما شتاں لوگا، پتا منا جست کو، تو بل جمع کتا؟ من گو ابا انا، من بل جمع نہ کتا، من یک زمباد گاڑی ٹکٹی زرتا۔ ہو۔ گڑا پت ہمدا منی جنگا لگے۔ یہ گل نہ بو؟ انا نا، منی جنگا لگے، گڑا ہمدا یک گاڑی میں گیٹ پا ہارن دیگا لگے کو۔ ہو۔ گڑا من گو کہ ابا آئیں بچا، منی ناما زمباد درکا۔ ہو، ہو۔ گڑا من و پت دوئیں گل بیتے، من پاد اتی، پت منا چہ دیمتر تچان بوشو۔ ہو۔ اودا کہ من گیٹ پک کو، واپڈا والے ہم۔ شی بلا ملی ہے۔ ہو۔ بل شما جمع نہ کتگا۔ جی انو اتکگا۔ ویرے کاٹ کنگا نا۔ ہاں۔ بلے، بلے۔ نو تو چوکا منی پیسے۔ اے واجہ، اے او زمباد دیر ما لاٹری کو، زمباد نبو ما سائیکل کتا، ما لاٹری کتا، نو آ گپا دیرے نا، تو پتے تئی پتے مسئلہ بتا نا، پتا ذاتگا میٹر ذات تو منی گرو ٹکٹ مفتے نا بتاوا۔ گڑا واجہ شفیع محمد پت منا لوگا چی گلی نہیں۔ نو پتے مسئلہ ہی نا۔ واجہ تو منی گپا گوش دار۔ اے، من تی کہہ دیو نا، تی گپا گوش دارا، نو ہمیں وڑا نا، زمباد تو منی پیسے نا۔ اے پیسہ کجا مجھے ہم لاٹری کتا، بابا، نو منا پت لوگا نہیں لینا۔ لوگا نہیں لیا، تئی کو پتے مسئلہ ہی نا۔